هذا جواب على قاموا وسط الحنشات اللي قالوا فيه يا ساماني وادن اقسام البلد للمضيف هو ضيفانه جميع يا قيادات الفيارق والفرق في الشدائد تشفي قلب الوجيع. وهذا جوابنا عليه. قال مرحبا واهلا يا كم من ولد يا ناره تلقي العصي يطيع شوفكم يبعد عن الرمد يا اهلها يا اهل المروة والصنيع. وهذا جوابنا على دام اخواننا الشريفة ومن اليهم يوصلوا به ولا ما كتبت الشيء دام ما ندري ايش سمعت غير سمع فوق شال الراس، فوق شال الراس ورموش البصر. قال فوق شال الراس ورموش البصر مرحبا واهلا وسهلا بالحضور في لقاكم يا مصابيح الغدر زادت افراحي وزاد النور نور. وهذا جوابنا على دام الشيخ صالح بن محمد من اليه اللي قال فيه يا قبيلة عينها في السماء دايم في طوارفنا ما تقبل العادل جيت جايب صوت من بيت ابو حاتم من مشايخنا اللي يحلين تاجر. هذا الجواب. قال ملقني فرعد وما جوها غايم مرحبا وعداد ما يسقط الماطر. ملقني فرعد وما جوها غايم مرحبا وعداد ما يسقط الماطر. يا قيادتنا ويوم البلا قايم تلقم العايم بالمطعم في الصابر. قال ملقني فرعد وما جوها غايم مرحبا وعداد ما يسقط الماطر. يا قيادتنا ويوم البلا قايم تلقم العايم بالمطعم في الصابر. وهذا زامل الاخ فلاح الشريف قال السلام يا قواعد قوية بالبلد يا قوم مهمي فرشتق تقوه الحياة يشهد الله انك الشب من ذاك الاسد شلها عبد الملك من قضاء جده وباه. وهذا الجواب عليه. مرحبا واهلين من ست مارب للجنب يا حماة الحق واهل الطوارف والضمار والعوايد من زمان الجرام والكند في لكم دايم وكلين متعنين عناه. بسلامتكم ورحبوا اهلا وسهلا.